سلام و عرض ادب دارم خدمت از شما بیننده های عزیز. مه استم مینا رضایی، همراه همکار عزیز ممده که امروز مشق دی، همراه بانو احمدی. دیگه شما تا آخر ما را بیننده باشین که مو چه رقم مشق می‌زنی و چیز کار مونی. خب، سلام دوستای عزیز گرانقدر، امیدوارم که جور صحتمند باشید، در هر جایی که هستین امیتر خوش و خوشحال باشید. دوستای عزیز، امو رقم که مینا جان گفت، اینال مو موری داخل آشپزخانه، موری مشک را بار مونی و مشک می‌زنی، شما مور بیننده باشید. خب مینا جان، ماسا را آوردی؟ اره، این ماس را آوردم، اینی دیگلی ماسه، این سطلی ماسه. اینال دیگه ما بیگرم دمینه مشک شیو کنم. مشک را خوب ستره ششتم. مینا گل. خب، اینی سوز بلگه خو، ایر که اینجی ده بیخ چی بیلی مشک، بس ام روغون چی دوغ شی برکتو میه. خب. اینا نیز دکجا بسته کنم، ما این اینجی میلم. اون منجی بیل، اره، اره. سه منجی. خب، ما دیس ششتم مینا جان. خب، ششته؟ تو خو ناشته؟ نه، نه، گرد نمیشم. خب. سه انگه این. بسم الله الرحمن الرحیم. برکت ده مشک. برکت ده مشک. برکت ده کندو موگه، آرد میستنه مردم موگه برکت ده کندو، ایر موگه برکت ده مشک. اره دیگه. خو، خو. همو تا ماسه بیننده ها سعی کنه دیگه دل چی آو آو موشه، موگه کاش که موم بودی امونجی ماس می‌خوردی. مینا مور می‌داد نصف امزو ماسه. اره دیگه. خیر، باز ده جاغری بخیر کمار از این ماسا زیاد میدی واره. مینا، چیکار لونی؟ دو نفر دان مشک گرفته شیو نمیشه. مینا، الو نکن چشم خو. ده زمان قدیم موگفت بودک یک نفر مشک می‌زد، حال مو استاد به چمرسی دو نفر مشک. الا که اینا خاتنو چمستوب داده که اینا دخترونه. ما مله زمان قدیم مندم. راست هم موگی تو. ما زمانه قدیمم دیگه. ده بی‌حسایم خطا نخورین الیگو. تو مثلا خوش نگاه که خود خورا جوان منده نه؟ نه دیگه. شاید اگه 74، 75 ساله باشم. هموت معلوم موشم؟ اره؟ خدا نوزگون مره عمر بیدی. الهی آمین. این نوزگون استم، هموت شوخی نه کرد کاش اسم استم. هموت شوخی نه. عزیز برکت توی اول گفتی برکت ده دیگلی. سعی کو یعنی خلاص نمشه چی. تا 2 ساعت مجبوری ماستی این شکل بوری. آره دیگه. شاید خلاص شنه مشک از ماستی دیگه. آره دیگه. خدا کنه که شوخ نشنه این مشک. مشک اگه شوخ نشد خوب روغو برنه. خوب نان بوته مخوری. اگه شوخ شد دیگه. الی صبا ما آشاری عشقه درو مشقه می‌خوایم قیله کنم. درو کنم، قیله کنم. این میر خوب روز مشک بزنیدیم که دوغ چی روغون چی بلده صبا ده کار بایه خو. خاله تر بیدیه؟ میدیه که نمیدیه؟ خب. از ما زیاده؟ آره دیگه. دانه از مشک قدر ریزه نه؟ امی چطور قطان دکلی چه کنی؟ لو نکنی آردی بیاد بیچم نه، تو بیگر. خب؟ ما بیگرم، بیشتم. روزا شاو شد. خب، اینه ما میگرم، تو بینداز. بسم الله. بسم الله. او به خدا، بانو احمدی تو خوب چمرستوی. دوران جوانی؟ خب، دوران جوانی بود دیگه. خب، ایش را باز قدی چی؟ باز اوکش نیشونی. حالا رنج بیل. نوبت از شما نکن؟ آره. دمنیش باز کمک بیل که ماست چارم بخوری. چطور؟ خوبه. خو از این دوری تو. نه، یک موز دوشته، خدا خیر بش کنه دیگه. بسم الله الرحمن الرحیم. خب، بنداز دیگه. خو خیر، موستم دیگه ناویاد مشک مزنیه. در دوران جوانی بود دیگه، حالی نسکو، بیرگو. اگه باید بیرگو نیز موستو مشک بزنه که ناگیره دیگه، چیز کار کنی؟ یال نه بیرگو. واروس بیگر اینجی. نلغه خو از بقاست بغل خو می‌گیره لیل کونه. دا خبر از راستی منه که از بقاست نه بیرگو. دیگه نسکو هم دیگه جور که دم نمیشه که بغل آبیش تا بیلی نه؟ آ دیگه. آرام آرام شیو کو. یا آرام آرام نیه؟ بخی تیت میشه. خب، اینال قدی. گل آقای. اره، اره. بیری بابا، اینال قدی دان شیو کو. ششونه کم شده چطور؟ باش تو که هم پاشک پاشه بوی مشک شینده نزدیک نزدیک نخواد. دوری مره منی مشک. منی مشک مره، اوش نمی‌تنی؟ من مشک مره. نه دیگه هیچ. نه باشه، سعی کنی که بسته بله زمین رفته منی. خو خیر، قصشینالی رویش او کش کنی. آفرین، انی سر خیر آسوشی. آره دیگه. قوی بود نه؟ اینالی اون مو سطل، اون. این دفعه آو یخ شیو کنم که آره، آو یخ شیو کو. رویش بلغو کنی شیو کنی نه؟ آره، اینی شیو کو. باز این شیو کو. تقریبا اینی قدر آو یخ ده منی مشک شیو میشه. چشم. اونش شور بدیم اینا کن. بدیم. شیو کنی. همین ماسایش که رویش منده یا ضایع نشنه باید نه؟ آره. خب. او این مالی. این دفعه نوبت چیز قلم ده؟ آو یخ رو این مال بنداز. یک وقتا نگی که نیماک نیماک شیو کنی. نه دیگه، این خیال آشپزی نکنیم، استی دیگه. ها؟ پسم شیو کنم یا بسه؟ نه، بسه، بسه، اون مقدر شیو میشه. آره. اینالی. اینالی دانچ محکم کو، ما دست پاکش کنیم، دست ماس خوشته. یک دفعه ایر اینجی بند کنی آردیم. دمزو دیگهش بند کنی، بعد از او بگیری چیزا کنی. بیا، اینیش بند کنی اینالی. بیا، یعنی قیچایش سخت کنی. بگیر. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم. مشک. خدا کنه مشک از ما آسو زیدش نه. ره بخیر. بیا این طرف رو بگر، او طرف رو ما جور کنیم. اینان ما بیا. گرفتم تو تای مشکیر بال. خود تو اینیر بگر تا زیر اونو طرف شمنده. اینیر از خاطر که مونتی نشنه یک دو پیت دی. پیدا مونی. تو قلعه. بس؟ خو اینا قدر گرنگ مینا. بیا تای مشکیر بال کو. خا. پیش ما ای تای مشکیرم بال کنم. اون اونجا بسم مشک منیش میره. آی. گرنگ بوده ماشاءالله. آوردی ماست نیشتی؟ خو اینالی ایر خوب پوف کنی دانچ ره، دانچ واز کنی، خوب پوف کنی، پر باد شنه. از او پس قد بگم، ایر رقم که دان هم میچسبونه. آره. ای دان آدم پر ننه؟ خانه پوف کدیم اینا؟ کدوم؟ ده تولد اونجا. ده توی موی لالایگو. آره، ما ده سالگره تو چقدر خانه پوف کدیم؟ آه دیگه. این منموت میشه دیگه. من مینو. یعنی میشه خوب لاغی. حالا تو نمی. ما پوف کو. کن. ما تو ما می‌تونم. زیر تاثیر خو بردی. مینا. ای به خدا مو شما کس قدر سستی نم که اینا چای کو. پیر کو به خدا دمی یک دو مشک را سوره می‌کرد، توف می‌کرد، پر می‌کرد. هیچ که پف است نه، چه ارده کجا ما کم ټینگ کو. الهی. میگه بچه‌ش خوب محکم. الهی آواز نره. آواز مو چقدر زور زده، آوا دیده ایره. این آواز اگه بره دیگه. تو گیرویا. الهی شکر دم گینه مردم. آ، بختای. مو قدر سستی. مو نان مفت مخوری نه؟ نه، ما ده جوانی خیلی ټینگ بودم، میال مر بلا زده، پیر شدم. ده دان مشک میشه، ده سر مشک میشه، ده کون مشک. ده ای دور میشی، ده ای دور بشی دیگه نه؟ ده ای دور بشی نه؟ خاصه. باشه دیگه، بسم الله الرحمن الرحیم. ای مینا، ای. خب مینا، بچه شما خدا رو یاد که در دیگه شیرونم، خب؟ خب، بش ما هم یه خوب نگره بیرم که می چیم نشنه. اینگه گل آقا امو رو خوب بیاوردی. این خدا مار به مینا نکنه. خب، مینا باشه دیگه، آ، دیگه. آ، دیگه. بسم الله الرحمن الرحیم. برکت ده مشک از مو دیگه بخیر. گینگی ده یاد مینا. جوانی تو؟ چه، کی می‌تن؟ ده کوره بوز چطور جب جب مونه. امی مشک را از پوست بوز جور ننه؟ آه، گاوی من جا می‌کرد. یو ته گیرو یا نه؟ آره، آره. یک لحظه تو دیه من داشتی پس ما می‌زنم. مینا خبر. این زور می‌خوایه دیگه. آره، لی. با آبی من جا مشک می‌زد نه؟ بازو که می‌تو مشک می‌زد، می‌زد. یک زمان او سلاح بود. فصل شیر شروع شد دیگه، نوشه و مرافق. آها، خب. تو دیگه خونی داشت؟ آه دیگه، گاه که می‌زد، دیگه مو میشیشتی. متل که روغن نزدیک بور میشه که مو بخوری روغن چه دوغ شی، بری نان بوچک نی. نه، آبایگاه، جایگاه سخت هم بود، نه؟ آره. نمی‌خوری. روغن چه باشه؟ روغن چه باش، دیک کنی قنجقش، آره. یال پسه. مردمان خود میگه مو فشار داره، نمی‌دونم چربین خون از مو بال موره، نمیده، نه؟ آره، مرغ هم هست دیگه. یال پسه خوبه. یال مردم ده شاسش ده، مشکام ده، دستیش ده، برقیش ده. برقی. جک. جک، آره. خب، محکم محکم بزن، نه؟ آره، محکم ده که روغو، همی مشک تر قصد کنم، روغو تر بیده که خوب آشاری لش قدره و یا خوب دیگه نان بوچه بخوری، یا قد روغن چی. یار دل خوش نگه، تو ده امیدی روغن زی نش، باش مش زیدش ما روغن چی بخورم، ما باید صبح میدم. خب؟ آره. ما دل مست بخورم. خب. حالا از گل، بشت ما بیگرم این دفعه. بیگم. بشته. آفرین. تا کمر بسته نکنی، کارم سامان شدنی نیه. مگابه کار موشه نام دره خو. کار کی کدی موشه، کی نکدی نموشه. یک زمان از این کش کشیم، پایای مونتی نکنی. بوز بیچاره یک ده پایش مونتی شده، پسم مونتی کنی. این سوز برگ از مشکل شور می‌کنم. دلش داغلی نیه. مینا بگی غزل بچه شی. ما؟ بلده از کی بگیم؟ بلده از تو؟ خب. الی ما بلدم نیو. خب، سی. من داشتم الی. یک جانم دانم مشک پارش. نه، میشه لی. لگم خاله مور تانیه خور نه. آره دیگه. خاله، ما یک خوب آهنگ بلدیت بگیم، چطور؟ هم دل تو تازه شنه، مشک تیز تیز زی، هم روغن چم مار بیدی لی. نه، روغن چی خوش نکرد. روغن خو باید نان بتنم بلده یک دو نفر روغی آجای خون داشتن. دمار قنجقه روغن من زرد. خب. بلده روغی آجای خون. دیلم زوار بیگرم نه که ما باید اشقل مور خیلک نه. بود بلاده. خب. بهش صدا خالی کنم. از او تیلا می آیا خوب خوبای شی، وی آدم بلای بوری واز کرسی شی. امو واز کرسی کالا نیلیا، وی امو کالا نیلی انیسا شیریا. الای چطور بود؟ الای بس همی قشی. ما یاد ندارم. کم دیگه. بشت ما کم فکر کنم. خب، خب، یک کم دیگه هم بلدیت بگیم. تو ده دیگه. سر شوی قل مرم تخته به تخته، وی چی گل گل دختر سایه درخته. درخت را، دیگه تو. درخت را خم کنم شاخ چش بگیرم، وی از روی انیسه بوسش بگیرم. الای چطوره؟ الای بلدیت قدر خوب شه آهنگ خواندم دیگه. او چیکه تو خو ضعیف شده رفتی. بشت ما بایم ده جای تو لی. یک دفعه دانه زیر واز مینا گلی، ها؟ ها. تو نو که چیز رقم شده باز در نظر می‌کنم، با آو گرم بلیزی شیو کنم چشی. اگه نشده ده آو گرم شیو کری. بسم الله الرحمن. یک دفعه توخ کن. حالی ما آواز کنم دان چی بعد از حالی میشه پوزان در کرو. خیر، مجبوری باز انرژی خرج بدی. بشتو. قد ناخون قاتقم قد. تازه کف مونه. چش باش، ما یک دفعه دیس خاکش کنم، خب؟ خب. خب، دیس کن. سم سیه. تبال کجایه هلی؟ تبال تازه کاف. گرم بیری بچش. او گرم؟ بشت ما او گرم بیرم بلدید. این اینجا او گرم الی. خیر کنیم، ری آو گرم تو این حال. تو خیلی دست در ندی. اینقدر آو گرم شو کنی، ای بس موسیزه نه رو. آره. نه، شو کنم اینو. خب. بسه؟ نظر ما بس، او سرخ از مر خلاص نکلی. نه. حالا دل تو داغلیت نیه. اینا پوف کو بچشی. ما پوف کنم که تو؟ آره، تو پوف کو. خاصه. بشت ما خوب پوف کنم. دانی مشک رو پوف کنم. بشت ما پوف کنم، بیننده ها موش کنه که چه رقم پوف نه. چطور سلام؟ صحیح، صحیح. یا لاف استون دیگه وقتا مسخره است ما. نه، بس اوز بل کن. او کس است. نمیشه لی. بعد تیت من اقدر دفل روی مویم سفیدا کد، بخی روی مویم رمز گج مج دوان روی. خالی، بس خالی. باش، پای ما بخور. نمی‌خوری؟ نه، کم منده مونو. بس، الای. آره، انرژی نیست مینا. انرژی چیز که نان چاشت خورده دم، خلاص کد نانم را دیگه. خیر، روغن مسکه نخورم. دیگه. دیگه این دفعه بخیر، اگر مر روغن مسکه ندی، ما قد تو دیگه عاقل. اولای تخ کدی نشد؟ نه، آب گرم شه بازم. سه؟ آره. خب، پوف کو. الای کورش. مینا. کورش خالیه، برو. ای، ناامید کنه. خب از یادم رفته. فکر کنم پارسال ما مشک می‌زدم. خب، بر بخیر، نان تو ویتامین دره، بر. ویتامین دره، ویتامین دره، بر بخیر، بر. بس نیه؟ نه، نه، نه. شکم شی خالیه. بس الای، کورش پر شد. بس، بس، چنبه نکنه. ای مینا، تو چطور مارا می‌تونی عذاب منی بایی؟ الای گفتم چنبه نکنه، قدرش قبول. حالا سوزم خدا بخش بود، دل شده خورده. اکثر دیس خدا پوف کدم، سرم درد گرفته بچه‌ش. خب. حالا خب، بیا بچه‌ش. مینا. این دفعه ما بایم آردیم دی، یلا. بگیر تو دور سمیت. آفرین مینارا. زور کچه خوردی. مجبور. ها؟ مشک که پینک پینک ده. حتما پاره شده. قدر عشقه خورده، چنبک داده. نه، امزی پوست. اول که مشک جور نه، ایر میگره خاکشتر پختن نه. آها. آره، خاکشتر پختن نه، ایر یک حالت میره از سم میره، میره پوست درخت، پوست بیخی زله نه. آره، پوست باغ است هم سل است، ایر میره درنگ می‌ریزنه. آها. آره، نه، سفید دیگه از پوست. آره. بیا اینجا، گل. بیا چشم. ما بایم این دفعه. ما تخم تانه زدن. حالا نه، ما تانا زیده فکر نکنم بیتنم. بهشته. بشم زنجش بگیرم. اوی، بیخی مندکت. حالا ما او زور ندارم. بیز من نمیشه. نه دیگه. بیز تو گرمی نمیده ده بلی خانیم. الهی بی. الهی ما خبرم. کشک مسکه بر کنه. گډب گډوب ټق ډوم. یاره. آره، الای واقع در زور داشته. زور و قد ازو غیرت و کار از وا. مقتد. هر روز دیگه وا مشک می‌زده، نه؟ الهی بچم واز کنی، یک دفعه توخ کنی. بانو احمدی. مینا. واز نیسم تو؟ الهی واز کنم، توخ کنم که همی چیز موگی، ها؟ در پیلش ده؟ او چیز دقیقا معلوم میشه مینا؟ الهی وقتی که موشه، الهی تازه. اینی رقم شده، توخ کو. خب، بیخی قریب دیگه شونه، نه؟ الهی قریب. گرم چرار کرد مینا. الهی اره. اون روغن چون که دانه دانه شد؟ خب، بر کنم روغن شما توخ کنم، سر ناخن با؟ بر کنم؟ آره، کمک بر کنم. خب، اینی تو میچسبه دست. خب، قریبه دیگه. یک ساعت دیگه هم می‌زنی، ها؟ یک دفعه دیگه هم دی موشه بخیر. حالا این دفعه کی پف کنه؟ تو بکن. خب، دار بچسبونم. الهی بند کن. شد مینا؟ آره، الهی شد. بسم الله الرحمن الرحیم. بس امیر بیشتر زیدو کنم دیگه. شاید امین دفعه دیگه بخیر شونه. بیننده هام از انتظار که کی روغو برنه مشک ازیا بیخی شاید خسته شده شه. خیر، کم دیگه هم حوصله کنه، یک دو سه دقیقه دیگه موشه بخیر. الهی ده شدوی دیگه. ما یک سر بزنم. بیا الهی تو دی. دلش کنیم. اینه از ما. بسم الله. الهی مام بیگرم قد تو. بیش ما میزنم خیر دلش کنیم. بیا دی که زود پر شونه، بیننده ها بیخی خسته شد که کی میشه. روغو نه؟ آره. امروز آور هم هستم، نه؟ آه، مینا. آره، الهی. شما اونجا من کلیپ مینا؟ ای نه، مو مال از کجا کنی؟ مال نه؟ نه. از زمانی گاو بخیر زبدم که همزی مشک فقط بگی مو داشتی. تیل کنی، تیل کنی دنظرم. نه، یک دو ساعت گپ می‌زنی؟ الهی، دانه جیش که ترزنه. الهی بچه. ما کم بیگم دان چی؟ آره، الهی. یک زمان دان چی واش نکی، اشتراک کرده بله. ها. مینا، اگر این دفعه شدت نشد، ما اینمی روغن امزیر برمونم. خب. ها، بخیر کوشش کن الی. بسم الله، بسم الله. بخی مستم من داشتی. چیم از مو سفید شد که روغن چکای بر میشه. اینه مینا، سعی کو. اوه، شده الی، تیل کو دیگه، تیل کو که روغن جمع میشنه. خو، یعنی سنگ سرکوی را د بلیزی کشتی یا سو تیل میشه، خو؟ آها، خو. اینا لیری نکنی. د کوریش سنگ کتم هستن. خو. بیننده های عزیز، دیگه ایم که بخی زور مور نیشتر مو، خو. اینا حالی هم دیگه مو سنگ سرکوی رین د بلیزی اشته، یره تیل کده موری تا روغنایش جمع شنه کم کم. ای که سنگ رو میلی چه رقم، مثلا چه رقمی میشه جمع روغن چی؟ ما خو نتونم دیگه، یک میشه. امیر مقابلش که اشته کو جمع میشه؟ خو. نه، چه مقدار شور نموخوره، نه، یک قدر قرت قرت ننه. قرت قرت ننه. خو، لیبن ما سنگ بیرم تو جا. او تیل، اون مت تیل نره، ره، لاین مت. الای سر مشک رو تا کو. کونی مشک رو بار کنی. اموت خوبه؟ اموت مگی بچم بشن ما از خاطر که سر مشک، کونی مشک دزمی نخره، نه؟ او، آفرین مینا بینه. تو سنگ بگر، سنگ سرکوی را. خاله یل میشه دیگه. آره. من ایسخل روغو بر کنیم اینا. الای بشت ما یک قاب بیرم، ها؟ قاب نه، یعنی کاسر بشی بیر بچش. همیر بشی؟ آره. خاله. مینا، یا منه سطل بچه، منه سطل بکنی. نه، من کاسه، من کاسه. ام کاسه رو بش، بش. خب. اینه فقط بگه آو یخ شه اومنه که روغن ما. خو، خو. آو یخ هم خوب شیو کنم. خاله ما آو یخ شیو کنم، خو. که روغور ده منیش جمع کنی آردیم. خاتنیز مستم دیگه. بشت که چی رقم میشه امروزه؟ نه، نه، بچه‌ش مستو. دیگه نه خاتنو گلا قوی تر. خو؟ آره. اعتماد به نفس خوبه. شده؟ شاید شده‌ش، آره، الی. شاید شده‌ش. مینا؟ او. شده ده نظر تو؟ الی شده. ده نظر از ما که شده. خو، اینا بیا دیگه دان مشک رو بیگر، جور خو کش کده دست خوره. الی نکدم جور خو کش. دست خو کش کو، بیا ایره بور کنم. این خوب پس کو. الی بور می‌تنم پشه. اینا رو بیا، تا کو. دانش خو پس کو خو. بسم الله الرحمن الرحیم، برکت د مشک. لی. توخ شده مره؟ اره لی. خو اینالی. باشه که ما باید توخ کنم. لی تو جور خو بشی بیا. پیدا کدم. آفرین. اینه روغن طلا. اصطلاح زیادتره نه؟ چون ده خیلی زحمتی زیاد ده گیر میه. اره ویش خو بلدی. خو این زلف دیگه تو ده وقت زی. خو الی. اینه. سم پیدا کدی مینو؟ الی این دفعه دنزر از مکی دلار. او نام خداش نه. قدا برتر کو. الی تی جمع ما بشت از کنی مشک برم دمین. بسم الله نام خدا. بسم یک مشت پیدا کدم. آفرین. الی یک مشت دیگه من. اینه الی. آفرین، بل بلینزی. الی ششتم ستره. اگه نه خوب حال است ده ما پلیز موست. الی نگی که نگی. دیست از ما سبوگه چطور روغنا بر کدوم الی. الی یا رقم شونه. این دفعه از خودم الی. دیست از ما. یه رقم همی چکلی. ولی می چکلی. خیر، راش کٹ که دیگه. آره، واش کٹ نی. یه منی آیا. ولی سرشی، کنج سرشی و سر سربلا بیگه. ایر باید دقت، بیننده های عزیز، ایر باید که وقت روغو برنی آو گرم نباشه، آو یخ باشه که از خاطر که نی روغو خود سخت کنه. اگه آو گرم بودی آو میشه، خود تیت پرک میشه، جمع نمیشه. ولی بید ماره. او الی سعی کو بیشت. الی تو چقس برنی، ما چقس بر کدم ها؟ از تو یک لی، نه دیگه، او چیزی که بود تو بر کدی دیگه در من. الی نه دیگه. هر کس که قوی بود قدر خزانه برنه. چیز میگه؟ ام زمانه قدیم که چیز خل ده کو مو بود، زمرد، طلا میلا، چیز می‌گفت؟ نکنه پیدا کردیم دوست اینا؟ الی پیدا خو نکدم دیگه. این منی آو بیل که کم خود یخ نه باز جمع کن. حالا قدرم. خدا دگیر تو بیدی. بیده قد برکت چی دیگه. دنظر ملای میمون تو صبا تیر نه، می پیش از ما دست خود راز نی. چطور؟ از خاطر استو کم سعی که یک دفعه سید نیه. باش بچه، از ما برکت ده جای تو بالا. خو؟ امید به آن روزی که برکت ده جای باشه. یک مشت پیدا کدی الی؟ آه، بچه شما که میگیم. او مگه کسایی که قدر خود پوف نه و ناکام مونه، راستی هم که. سعی کو تو چطور قدر کانچ از کانچ پیدا کدی. خو خیره. الی گو بیننده های انمی تر چتلی درا دلشون بل نه، سعی کو. چتلی نه دیگه مو. کجای روغو باید تو مه. آخر کار جمع کنی؟ گرمش موقع درش یوگدی نه؟ آره لی. ایر که خاطر برکت یخش را زیاد می‌کرد که بس. چون این روغو بخی به نظرم گرم. تیتی ده. آره، تیتی ده. یعنی دوغ را که بخوری فشارش هم بالا نموره، گو کس بخوره. چون کل روغن چی مو جمع کدی موستو. آره دیگه. پله یک دیگه آرد زوله کنی. اینه قش شد دیگه. بیش زیاد منده بچومه. آره، آره. ها، شیو. چقدر شده نام خدا نه؟ حسد نشنه گاو از مو. آره. جنجلا کنم بیشت، ده کنج مشک. شاید باشه بخص. خیر. الی مو دسته خشته. ما بس رقم چیز دیگه دلم نمیشه. مولای دسته خسته ششتی آردیم. کو بینی گرد گوشه اینجا جمع شنه خور آقا چی. اینی مثل کلاسی ده. ای دو دانه جور کو. دو دانه جور کو، اینی تو بریک بریک. ها؟ ای کم کم اگه اومد کار کنی. های عزیز، بعضیا که هسته که مال کم داره یا گاو کو ده مشک می‌زنه یا ده جک، باز کسایی که مال داره یک دانه دو دانه باز ده مشک نمی‌زنه، ده جک هم نمی‌زنه، باز ده منه قمه پلاستیکی می‌زنه. خیلی آسو روغو برونه. اینا لی. این الی. آفرین مینا. اینیش از ما چون قدر اینیش کم است تو. سه آرقم که تو گفتی ما قبول دارم. ها، اینیش ما بخیر صبحانه مخورم، اینیش تو صبح ممنون خدمت کن. قدمی قص. آره، الی. نه، الی ما تو نمیدیم دیگه، ما صبحانه مخورم. خو سه. خیر مینا. چشم منی سخل چی کنی مشک. خیر اما تو قنجه خود. خود. خو شد الی.